گورنمنٹ ہائر سیکنڈری اسکول پسنی میں سالانہ گولڈن ویک کا شاندار افتتاح کر دیا گیا۔ پرنسپل محمد امین، ڈپٹی ڈی ای او الہی بخش، سابق ہیڈ ماسٹر اخلاق احمد، ہیڈ ماسٹر ہائی اسکول ببرشور پسنی سخی بخش بشام اور دیگر نے گولڈن ویک پروگراموں کی اوپننگ کی۔ گولڈن ویک جو ہر سال بوگ ءَ اِنت تو گونڈوانی مچنا خواہش ہے کہ گولڈن ویک ءَ ایر کاں، استاداں بھی گو، تو ہمے وجہ چہ ما استیں گولڈن ویک ءَ را ایر کو۔ ایشی توکا فٹبال، کرکٹ اور دگہ رسا کشی اور دگہ بھی استاں گیم، آ ما کنائینیں انشاءاللہ۔ مرچی کہ گورنمنٹ ہائر سیکنڈری سکول ءِ گولڈن ویک اسٹارٹ بوتا، اے ایکسٹرا کریکولر چیزے، گونڈوانا وانگ ءِ ساتھ ساتھ و لیب و گوازی ءِ نیما آیانا آرگ و تاکہ آ انرجیٹک بہ باں اور آ پدا آیانی ذہنی اور جسمانی نشو و نما بہ بی۔ پرچا وانگ ءِ پجیگا ساتھ ساتھ گونڈو ءِ جسمانی صلاحیت ہم مئے واسطہ ضرور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چہ سر وتی ما مئے پرنسپل صاحب ایشی ءَ را اڈ دیگا اِنت، ما تو مہمان خاص شی توکا اتکیں، شی یک شریں چیزے کہ گونڈو شی توکا شریں گیشتر دلچسپی وغیرہ زوراں اور دگہ مطلب ایکٹیویٹی ہم چہ دور باں۔ اسکول کے طالب علموں نے کہا، گولڈن ویک کے پروگرام سے وہ کافی خوش ہیں۔ وش نیوز، پسنی۔